السلام علیکم۔ واجہ کک ءُ چرتک ءِ قصہ دومی باری گلشی مانا۔ او۔ بادشاہ ءِ لوگ بانک ءَ درستیں مولد ءُ نوکر نندارینت انت ءُ میرو ءَ گوں بانک ءَ وتی جنک ءِ قصہ ءِ آرگ ءَ گل اتنت ءُ بادگیر ءِ دیوانجاہ ءَ گوشئے یک شادی مراگشے بوگ ءَ ات۔ میرو ءِ کسانیں جنک کک ءُ چرتک ءِ قصہ ءِ آرگ ءَ ات۔ موسم وش ءُ دلکش ات۔ سہب ءِ سمین وش وشیں گوات ءَ کشگ ءَ ات ءُ چرند ءُ پرند کائنات ءِ مہلوک موسم ءِ وشی ءَ شادان اتنت ءُ ہرچی یکے وتی روزی ءِ شوہاز ءَ در کپگ ءَ ات ءُ چرتک ہم چہ مچ ءِ سر ءَ بال کت ءُ کہ سیلے کناں کہ چرتک ءِ چم پہ کور ءِ سبزیں ککاں کپت انت ءُ آئی ءَ اے سہب ءِ سمین ءِ اے ککانی ندارگ سک دوست بوت۔ سک دوست بوت ءُ چرتک شت کک ءِ سرا نشت ءُ ہنچو نندگ ءِ شرط ءَ کک ءَ چرتک ءِ پاد برت انت۔ پاد برت انت ءُ چرتک ءِ پاد ہون ءُ ہونریچ بوت انت ءُ چرتک ءَ گوں کک ءَ گوشت، تو چیا منی پاد برتگ انت؟ منی میار ءُ گناہ چی بوتگ؟ کک ءَ پسو دات، گوشتی کہ تو پرچیا منی سرا نشتگ ئے؟ زاناں دگہ درچک ءُ دار پہ نندگ ءِ جاہ ءَ ترا نہ رستگ؟ تو آتکے ءُ منی سرا نشتگ ئے؟ منی سرا ہرچ کسے بہ نندیت، من آئی ءَ براں۔ چرتک ءِ پاد سک درد ءَ اتنت ءُ ہون رچگ ءَ ات۔ چرتک گوں کک ءَ گوشت، اگہ من بباں چرتک، من وتی بیر ءَ ترا گراں۔ من ترا پہل نہ کناں۔ کک زہر گپت ءُ گوشتی کہ ترا منت اے کوش انت، ترا منت اے کوش انت کہ کشگ ءَ انت۔ ترا منت اے کوش انت کہ کشگ ءَ انت۔ بیچارگیں چرتک پادانی درد ءُ وتی جون ءِ نزوری ءَ بیہال کتگ ات، بلے آئی ءَ چہ دردانی سہارا گرکے کرگے جت ءُ کہ من ترا وتی بیر ءَ گراں۔ گرگے جت ءُ گرگے کہ من ترا وتی بیر ءَ گراں۔ چرتک کمک ہیالمند بوت ءُ پریشانی ءِ تہا کپت۔ آئی ءِ کار جولگ ءَ کپتگ ات۔ آئی ءِ کار جولگ ءَ کپتگ ات۔ ءُ آ پکر کنگ ءَ لگت ات کہ چون بکنت، چون بکنت ءُ وتی بیر ءَ چہ کک ءَ چون بگیپت انت کہ آئی دل ءَ ہیالے آتک کہ اے گوک ءِ گور ءَ میاربندی رواں، اے گوک ءِ گور ءَ میاربندی ءَ رواں، گوک ءَ کشاں، کک وارت ءُ منی بیر ءَ گیپت۔ چرتک ءِ دل وش بوت۔ آئی ءَ بال کت ءُ گوک ءِ گورا شت کہ من تئی گورا میاربندی ءَ اتکگاں۔ میاربندی ءَ اتکگاں، منی پاد کک برتگ، پادا کک برتگ انت، تو برو کک بوار و منی بیر ءَ بگر۔ گوک ءَ گوشت، من میاردارے نیاں۔ یک برے منی واہند ءَ وتی لوگ ءِ مردمانی گد ءُ پچ ءُ گردو منی میار کرتگ انت، من وارتگ انت۔ و انوں منی واہند ءَ من ءَ باز کاہ ءُ بوچ داتگ ءُ من سیر سیر کاہ وارتگ ءُ من سک سیر آں۔ و منی دل کک نہ کشیت، نہ لوٹیت۔ دومی کک پہ ورگ ءَ زبر انت، کک ورگ ءَ زبر انت ءُ منی للک ءَ من ءَ کک وش نہ بیت۔ زبر انت ءُ منی للک ءَ ءُ من ءَ کک وش نہ بیت۔ ءُ کک ناکام ءُ لاچاری وہد ءَ، کک ناکام ءُ لاچاری وہد ءَ ورگ بیت۔ من کک نہ وراں۔ چرتک ءَ گوشت، تو کک نہ ورے، من سیاہیں گوالگ ءَ گوشاں ترا سوار بیت ءُ چرتک شت سیاہیں گوالگ ءِ گورا۔ گورا کہ من تئی گورا میاربندی ءَ اتکگاں۔ منی پاد کک برتگ انت ءُ من گوک ءِ گورا میاربندی ءَ شتگاں کہ کک برو منی بیر ءَ بگر، بلے گوک کک نہ وارت ءُ تو برو گوک ءَ سوار بو، بلے گوالگ ءَ گوشت کہ من گوک ءَ سوار نہ باں۔ گوک من دور دنت، من میاردارے نیاں۔ چرتک شت مشک ءِ گورا۔ تو گوالگ ءَ بچن ءُ گوالگ ءَ بچن ءُ گوالگ ءَ گوک ءَ سوار نہ بیت، گوک کک نہ وارت، کک منی پاد برتگ انت۔ مشک ءَ گوشت، من سک سیر آں۔ منی ہونڈ چہ ہر چیز ءَ پر انت۔ من آورتگ انت، مان کتگ انت، من گوالگ ءَ نہ چناں۔ چرتک یقین بوت، شت پیشی ءِ گورا کہ من تئی گورا پہ میاربندی ءَ اتکگاں، تو برو مشک بور، مشک گوالک ءَ چنت، گوالک گوک ءَ سوار نہ بیت، گوک کک ءَ نہ وارت، کک من پاد برتگ انت۔ پیشی ءَ گوشت، من انوں یک سیر ءُ آروسی ءِ سر ءَ بوتگاں، من لاپ ءِ سیر ءَ گوشت وارتگ ءُ منی دل ءَ مشکی گوشت نئیت، من مشکی گوشت نہ وراں۔ من مشکی گوشت نہ وراں۔ چرتک لاچار بوت ءُ شت کچک ءِ گورا۔ تو برو پہ وپاداری ءُ وپاداری نامیں واجہ، ہرچ کسے تئی ستا وزبت ءَ کنت، من مرچی تئی گورا میاربندی ءَ اتکگاں۔ تو برو پشی ءَ بور، پشی مشک ءَ نہ وارت، مشک گوالگ ءَ نہ وارت، گوالگ گوک ءَ سوار نہ بیت، گوک کک ءَ نہ وارت۔ کک منی پاد برتگ انت۔ کچک ءَ گوشت، منی واہند ءَ مروچی منا لاپ سیر ءَ گوشت ءُ نان داتگ، من پشی ءَ نہ وراں۔ ءُ دومی ما گوں پشیاں سول ءُ تران کرتگ۔ چرتک حیران بوت کہ نوں چون بکناں۔ آئی ءَ دیست کہ لہتیں کسانیں چک، بس کسانیں چک ءُ کسانیں چک ءُ کسانیں چک ءُ چوریگ، گونڈو لوگ ءِ دپ ءَ لیب گوازی کنگ ءَ انت۔ چرتک بال کت ءُ ہمے چوریگانی گورا شت ءُ چرتک ءَ وتی سجہیں داستان گوں ہمے گونڈواں چوریگاں گوشت ءُ پدا گوشتی کہ من یک درچکے ءِ چیرا یک ہزانگے دیستگ۔ بیائیت، من شمارا ہمے ہزانگ ءَ پیش داراں۔ اے ہزانگ ءِ زر ءُ سہر، تنگہ ءُ گوہر، قیمتی ساعت زیور شمئیگ انت۔ شما کچک ءَ ڈوک بجنیت ءُ پشی، کچک ڈوک بجنیت کہ پشی نہ وارت ءُ پشی مشک نہ وارت، مشک گوالگ ءَ نہ چنت ءُ گوالگ گوک ءَ سوار نہ بیت ءُ گوک کک ءَ نہ وارت، کک من پاد برتگ انت ءُ چوریگاں وت مہ وت ءَ شور کت ءُ چرتک ءِ ہمراہ بوت انت ءُ چرتک ءَ ہزانہ پیش داشت ءُ ہزانہ پیش داشت انت ءُ چوریگاں ہزانہ ءِ زر ءُ سہر ءُ تنگہ ءُ گوہر قیمتی زرت ءُ آتک انت ءُ کچک ءَ ڈوک جنگ ءَ لگ ات انت۔ کچک پریات ءَ لگ ات کہ من ءَ ڈوک مہ جنیت، من پشی ءَ وراں۔ کچک پشی ورگ ءَ شت ءُ پشی گوشت، من ءَ مہ ور، من مشک وراں۔ مشک ءَ گوشت، من ءَ مہ ورێت، من گوالگ ءَ چناں۔ گوالگ ءَ گوشت، من ءَ مہ چن، من گوک ءَ سوار باں۔ گوک ءَ گوشت، من ءَ سوار مہ بو، من کک وراں۔ گوک شت ءُ کک وارت۔ چرتک ءِ بیر چہ کک ءَ، چرتک ءِ بیر چہ کک ءَ گپت۔ پمیشکا گوشنت کہ آ کار ءَ کہ زر شر کنت، ہچ محرم شر نہ کنت۔ او واجہ، میرو ءِ کسانیں جنک ءَ بانک زرہاتون ءِ کسہ آورت ءُ آسر کرت ءُ درستیں نندوکاں ءُ مردماں وش بوت ءُ بادشاہ ءَ اے کسہ سک باز وش دوست بوت ءُ میرو گوں وتی لوگ بانک ءَ دلی تہا شادان ات ءُ وتی جنک ءَ چارگ ءَ اتنت ءُ مولد ءُ نوکر ءُ بادگیر درستیں نشتگیں مردم ہم وش ءُ شادان اتنت کہ بادگیر ءِ شاہی مولد ءَ پدا بتلی گوشت، مولد ءَ پدا بتلی گوشت، چار چاک انت، چار چباک انت ءُ گل کندیت، انار لیب کنت۔ بادشاہ ایدگہ شاہی دیوان ءِ نندوکاں نزانت کہ شاہی دربار ءِ مولد چی گوشت، چی گوشیت ءُ بلے میرو سرپد بوت کہ مولد ءِ مول ءُ مراد چی انت۔ میرو ءَ بچکندت ءُ گوشتی، مولد تو راست گوش ئے، تئی بتل ءُ گپاں مردم پہ بہا بزوریت۔ بادشاہ گوشت، منی چک، شاہی مولد چیے گوشیت؟ اے بتل ءِ پیشدر چی انت؟ میرو ءَ درائینت، مولد گوشیت کہ ہرچی انسانے ءُ انسانی دو پت ءُ دو مات انت، بلے وہدے کہ سیر ءُ آروس کن انت ءُ آنی مات ءُ پت چار بنت ءُ دو مردیں آدم ءُ دو مردیں آدم ءِ پت ءُ مات بنت، دو جنیں آدم ءِ پت ءُ مات بنت۔ اگہ اے دوئیں چاریناں، دوئیں چاریں مردمانی ہزمت ءَ یک وڑ ءَ بکن انت ءُ ہرچ کسے یک دومی ءِ پت ءُ ماتاں دوست بداریت، لوگ ءِ وشی ءُ شادمانی مدام مانیت ءُ مردیں آدم گندیت، وتی جنیں آدم دوست داریت۔ جنیں آدم چہ مردین ءِ دوستی ءُ داب ءَ، دوستی داب ءَ داب کنت ءُ زند ءِ روچ وشی ءِ سرا گوزنت۔ بادشاہ ءَ مولد ءِ بتل سک دوست بوت ءُ آئی ءَ یک پیلکے تنگہیں اشرپی مولد ءَ سوگات دات ءُ بادشاہ گوں وتی لوگ بانک ءَ وتی شاہی وابجاہ ءَ شت انت ءُ میرو گوں وتی لوگ بانک ءَ بادگیر ءُ گڈی گوادگر ءَ وتی وابجاہ ءَ شت انت۔ میرو ءِ جنک مولدانی وابجاہ ءَ برت ءُ واپینت۔ شاہی بادگیر مولد ءُ نوکر ہم شت ءُ وپت انت۔ تا ہمدے ونتہ، انشاءاللہ پدا ادگہ باری گڈے وانیں انشاءاللہ۔ منتواراں واجہ عبدالغفور دیوار خاص، واجہ علی جمعہ زامرانی زندہ باد۔